وڃن وڻ ٻري، اوڀر اڀري ڪين ٿي. لطيف يونيورسٽي جا شاگردو، توهان اسان کان بخوبي واقف آهيو. سنڌ جي ڪنهن به شاگرد سان، لطيف يونيورسٽي جي ڪنهن به شاگرد سان ڪو به معاملو مسئلو ٿيو هوندو، اسان جيڪو آهي پنهنجي پٺن تي لٺيون برداشت ڪري به شاگردن جي معاملي مسئلي ۾ هميشه بيٺا هيا آهيون. اسان جي مٿان يونيورسٽي جو ڪو به دوست اسان جي مٿان ڪڏهن ڪو بليم نه هڻندو ته ڀاء هي شخص جيڪي آهن هي شخص هني ڪرمنل ايڪٽيوٽيز ۾ ملوث آهن، هي شخص هي لالچون وٺي ڪري جيڪو آهي ڦري ٿا وڃن. اسان توهان جا وارث آهيون، جتي توهان جو پگهر وهندو اتي اسان رت وهائڻ لاء تيار رهندا آهيون. تنهن ڪري ڊي وائيس چانسلر صاحب پاڻ آيو، اسان توهان دوستن جي احترام توهان دوستن جي رايو هيو ويهنداسين، اسان چيوسين بابا ويهنداسين، اسان لڳاتار ويهنداسين، مرڻ گهڙي تائين به ويهڻ لاء تيار هون. تنهن ڪري ان کان پوء وري انهن ايس ايڇ او موڪليو، ابا اسان کي انتظاميا موڪليو آهي، اسان ايس ايڇ او صاحب کي چيوسين تعليمي ادارا جيڪي آهن نه اهي دهشتگرد ته ڪونه ٿا رهن، تعليمي ادارن ۾ جيڪو انتظاميا جو عمل آهي اهو ڳالهائي، پوليس اهلڪار سان ڳالهائڻ پنهنجو ڪونه ٿو ٺهي. ان جي ڪري ڇاڪاڻ ته آزاد معاشرن ۾ جيڪڏهن ڪو پوليس اهلڪار ويندو آهي ته هو پنهنجي ٽوپي به لاهي ويندو آهي. هتي اها آهي ته اهو شاگردن کي هراسان ڪيو ٿو وڃي ته اسان ڪنهن به ڳالهه ۾ هراسان ڪونه ٿينداسين، اهو اسان اٽل اعلان ڪري چڪا آهيون. ان جي ڪري شاگردو هينئر به اسان ڪا ڪاميٽي باميٽي ڪونه ٿا ٺاهيون. انهن سان رومن ۾ ويهي ڪري اسان توهان جا سودا ڪونه ڪنداسين. ڳالهه آهي اسان جا فيصلا توهان وٽ آهن، اسان جا اختيار توهان وٽ آهن، ڇاڪاڻ ته توهان جيڪو آهي اسان جي بلڪه هن قومي فرض کي سڏ کي سمجهي ڪري توهان هتي شريڪ ٿيا آهيو. هي جيڪو آهي هي ميدان آهي، هي کليو ميدان آهي، هي فيصلي جو ميدان، فيصلي جون گهڙيون سڀ توهان وٽ آهن، توهان وٽ اختيارات آهن. اسان شاگرد تنظيمون توهان جا خادم آهيون، اسان توهان جا رضاڪار آهيون، پنهنجو فرض رضاڪار سمجهي ڪري ادا ڪيون ٿا پيا. هن وقت لياقت چانڊيو آيو، لياقت چانڊيو صاحب، پروفيسر لياقت چانڊيو صاحب ته بابا اسان کي وي سي صاحب موڪليو آهي ته شاگردن سان وڃي ڪري ڳالهيون ڪيو. ان جي ڪري وري به اسان توهان دوست جيڪي اسان کي دوست رايا ملن ٿا پيا، توهان دوستن جي راين کي ڏسندي ڪري اسان چاهيون ٿا پيا ته وري ڪو نه ڪو اسان لاء عمل جوڙيون، ڇاڪاڻ ته لاء عمل جوڙڻ سان وڌيڪ اسان سگهارا ٿينداسين، ڇاڪاڻ ته جنگ جا به اصول ٿيندا آهن، جنگ ۾ ٻه قدم پوئتي هٽي ڪري وري اڳتي هلي ڪري اهڙو وار ڪبو آهي جو دشمن ياد رکندو آهي. انهيء ڪري سياسي طريقا ٿيندا آهن. هي ڪا ٻاراڻي ناهي، حرڪتون ناهن، سياسي طريقا ٿيندا آهن، سياسي قوتون توهان سان گڏ ويٺيون ويٺا رهياسي، هنن کي طاقت ئي نه ٿي ته جيڪو آهي ڪنهن شاگرد کي هٿ به لائي سگهجي. ان جي ڪري سڄي سنڌ توهان سان گڏ بيٺي، وڪيل توهان سان گڏ بيٺا. هاڻي اسان چئون ٿا پيا. ته پروفيسر لياقت چانڊيو صاحب استاد آ اسان لاء قابل احترام آ، اهو تڏهن قابل احترام آ جڏهن اسان جي شاگردن جا معاملن مسئلا حل ڪرڻ ۾ اسان کي خاطري ٿو ڪرائي. انهن کي اسان چيو سي وي سي صاحب کي بابا اسان لاء شاگردن لاء اسان لاء جنريٽر جو اسان کي الٽرنيٽ ڏيو، لازمي ڏيو. اسان هينئر به انهن کي چئون ٿا ته بابا هينئر موڪلون ٻه ٽي ڏينهن آهن، موڪلن کان پوء ئي ڀلا اسان کي جنريٽر ڏيو، هينئر اسان ڪونه ٿا چئون ته اسان کي ڪجهه الٽرنيٽ اسان کي ڪري ڏيو. پر سنڌ شاگردو هينئر توهان سڀني جي آڏو بيٺو رهيو، اسان مان ڪونه ڳالهايو سائين سان، چيوسي اهو توهان جو فيصلو آهي، شاگرد ڳالهائي، جيڪو شاگرد راضي آهن ته اسان به راضي آهيون. ڳالهه معاملو اهو آهي اسان سمورا دوست ساٿي توهان سمورن دوستن جي راء سان اهو فيصلو ٿا ڪيون. توهان سمورن جي راء سان اهي لفظ ياد ڪيو سڀئي. سمورا دوستن جي راء سان انتظاميا کي ٻن يا ٽن ڏينهن جو، ٻه ڏينهن چئو ته ٻه ڏينهن، ٽي ڏينهن چئو ته ٽن ڏينهن جو الٽيميٽم ڏيون ٿا هنن کي، جيڪڏهن لائيٽ جو، پاڻي جو يا جيڪي به ٻيا معاملا.